میݙا کم شروع تھی ڳئے۔ اے اٹھ ہے ہک، اینکوں میں چراوݨے، او وی ݙاچے نہیں ویندا پیا، انہاں دا اڳوں تھیوݨے، کیونکہ ݙاچے نے لاوݨے ہونے۔ تے کریندے پئے ہیں ہیں کم دے نال اپݨا ولاگ شروع۔ السلام علیکم جی، میرا نام غلام شبیر، میرے چینل دا نام غلام شبیر ولاگ۔ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے جئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مار گھنو سبسکرائب۔ تے ولا کریندے ہیں اٹھیں دی ویڈیو شروع۔ چراوݨ آلی جا توں ݙکھیندے ویندے پئے چراوݨ۔ تے تساں سارے نال نال رہسو۔ ݙاچے دے نال پڄ ڳیوں، اٹھ اے کھڑے، ہیندے میں اڳوں ہاں، اے کھڑے چردا کھڑے لاݨا۔ تے اے ٻیا ݙاچا اے کھڑے نے، ݙاچے دے میں اڳوں ودا تھا، کیونکہ ݙاچے دے نہ ونڄے تے نہ انہاں بھیڑے تے نہ چڑھے۔ تے ٻیا ٻنہیں دے ݙاچا اے ودین، اے سفر کیتی ویندن ساری تھپو دے پاݨی بھریا والا تے ٹھڈا تھیا والا تے پیون پنڈ والا پاݨی۔ چلو ہݨ نصیب ہے تاں پیوے تھی، پر او کفیل دا بھتریجے دا ڈالا کھڑے او سامݨا۔ تے او آپے ݙیکھ گھن تھی ولا ویسی، انہاں کوں ہکل ݙیسی۔ میں جیتی دوستیں کوں انجوائے کرا گھناں، ݙیکھ گھنو جنگل دی، سعودی دے پہاڑیں دی انجوائے کرو۔ تے کمنٹ ضرور ݙسیسو سعودی دے پہاڑ کیہے جئے تے سارا جیڑھے سعودی ودو تاں انہاں کوں پتہ ہوسی پیا۔ جیڑھے پاکستان ٻیٹھو، کہیں ملک وچ ٻیٹھو تاں تساں ݙیکھ گھنو بھئی پہاڑ ہن، اے ہن۔ بس اتھاں ہک چیز میکوں چنڳی لڳدی ہے، اللہ پاک دا گھر، محمد دا روضہ، بس۔ ہیں توں بعد باقی یکے بدو ہن، جتنے چنڳے ہوون، جتنے چنڳے ہوون، بدو، بدو ہوندن۔ اوں آکھے، اوں جیویں آکھیا، سو ہی سچ ہی بھلائی ساݙے یاریاں کوں تے میں نہیں آہدا۔ تے اے سارا کم ہے، اے سارا کار ہے وی نے اٹھ چراوݨ والا۔ پہلے میں تقریباً 2 سال تاں میں کوں اٹھ چروائے نے، ہنے ڄاݨے ماشاءاللہ اٹھ انہیں دے ہن 200، 150، 200 ولا ویچے نے 150 تھئے، ہݨ باقی بچی ودن 40، 50 اٹھ۔ 40، 50 کوں میں تاں انہیں کوں آہداں ویچو، مشورہ روز ݙینداں، اترے میں کہاں نقصان ہے وے۔ تے بالکل وچیندے نہیں، انہیں دا اپݨا شوق ہے، ماشاءاللہ جھلی ودن، نقصان فائدہ، فائدہ نفع نقصان انہیں دا اپݨے، ساݙا تاں کائنی دے، ساݙی اپݨے روزی لڳی پئی اللہ دے حکم نال۔ تے بھراویں دی دعا دے صدقے، بھراویں دی سپورٹ دے نال اساں نکا جیہاں چھوٹا جیہاں چینل ہی بݨا گھدے۔ 3-4 منٹ دی ویڈیو بݨا تے اپلوڈ کر ݙتی۔ دوست ݙیہدن، انجوائے کر گھندن، اساں اتھے انجوائے کریندے ودوں۔ اللہ مالک ہے۔ باقی اے ݙاچا نیلے دا کھیر اپݨی مرضی تے پیو، اپݨی مرضی تے جتنا تہاݙے دل آکھے پی سڳدو، پیو، اے رکیندے کائنی۔ کئی کئی ہن کھاوݨ پیوݨ دی تنگی ٹینشن کائنی ݙیندے۔ جیلے فریج ہک فریزر ہے، گوشت دی ݙٹ رکھیندن ٻکریاں دنبے کوہ تے۔ مک ونڄے جیلے ولا آپ ویندن ڈیوٹی تے، 15-20 ݙیہاڑے دے بعد وڑدن بھئی مک ڳئے گوشت ہے ٹھیک کائنی، تاں ولا دنبے کھڑن بھئی ہک کوہ تے ولا فریج چا رکھو۔ اونکوں کوہ تے فریج چا رکھیا۔ کھادا پیتا، باقی کھاوݨ پیوݨ the tension کائنی۔ لوک آندے ہن سعودی دے ویزے تے ݙردے ہن، تے میکوں تقریباً 5-4 سال تھیندے پن، میں تاں ایندے اتے وداں، تہاݙی دعا دے صدقے ہیں ویزے دے اتے۔ میکوں تے ٹینشن کائنی تھی، اللہ دے حکم نال حالی تاں کم کریندے ودوں، اڳوں تے اللہ پاک رحمت کریسی۔ تے باقی اٹھ ولا ݙیکھ گھنو، تہاکوں ݙکھا ݙیواں دوستیں کوں۔ اٹھیں دے نال کمنٹ ضرور ݙسیسو، اٹھیں دے نال کیویں سوہݨے لڳدوں، کنا ایویں چنڳے لڳدوں۔ او آہدن کریندا ٻال ماء پیو کوں چنڳا لڳدے، جیڑھا نہ کرے تاں چنڳا نہیں لڳدا۔ اے ہن تاں ایویں کفیلیں دے نال کم کرو تاں ٹھیک، نہ کرو تاں بس صحیح کائنی۔ جیڑھے یعنی کہ اساکوں اٹھاوݨ آنی تاں سمجھ تاں ڳئے ہوسو، جیڑھا اٹھیندے او تاں اپݨے زمیناں مرقبے گھندے پن، اساں اٹھاوݨ والے کائنی تھے۔ کم مطلب دا کیتا، اپݨی مرضی دا کیتا بس۔ تے ݙرݨ والی ڳالھ کائنی، جیڑھا انہیں کفیلیں بدیاں کنے ݙر ڳئے، ایویں سمجھو پچھے او عذاب وچ آ ڳئے ساری زندگی۔ ہوں کوں ساری زندگی دا عذاب ہے، رو ڳئے، مر ڳئے۔ ہوں دے اتے چڑھ ڳئے پچھے کفیل ایویں سمجھ۔ ہوں کوں اتوں نہ نہیں تھیوݨ ݙیندے۔ تے او مزید دوستاں کوں ولا ݙکھا گھنوں، پہاڑیں دی سیر کرا گھنوں۔ آخری مرحلہ، ݙیکھ گھنوں ݙاچا ماشاءاللہ کیویں ترتیب نال چردیاں کھڑن۔ سوہݨے سوہݨے۔ تے میں جیں کوں چرواݨا ہے، اے کھڑے وے، ایندا ناں صغیران ہے وے۔ اے اٹھ ہے وے، 1 لکھ ریال دا گھنیا جان تو ہا چھوٹا جی۔ ہݨ تاں ماشاءاللہ وݙا تھی ڳئے، 4 سال تھیندے پن، 3 سال۔ تے اڄ دا ولاگ پئے کریندوں اتھائیں کر ولاگ دا اختتام۔ تے ولا ملسوں نیکسٹ ولاگ دے نال۔ کل ݙوپہریں دا اٹھیں دی خوراک بݨیسوں، ولا اٹھ کیا ٹائم کھولدن، ہݨ خوراک ݙیسوں، خوراک چینج تھیسی، اڄ ٻیا نویں خوراک چاوݨ ڳئے۔ تے او دوستیں کوں ݙکھیسوں۔ تے ساݙے چینل کوں جلدی جلدی مار گھنو سبسکرائب تے لائک۔ جے ساݙی ویڈیو اچھی لڳے تاں چینل کوں لائک کر گھنو، سبسکرائب کر گھنو۔ تے ولا ملسوں کل نیکسٹ ویڈیو دے نال۔ فی الحال اللہ دی امان۔